یا مئے راجا سرکاری و دیوانی وانگجاہے نیست، داں راجئے نوک باہندیں زہگ وتی ماتی زبانا در براں۔ بلے ہنچوش کہ شما وت زانیت و دست گوئے کاراں بیدہ، اللہ ءِ شکریں و اللہ ءِ منتیں کہ اے نزوری مئے راج ءِ زانتکاراں گوں سیاہگ و رہبندی ءِ اد کنگ و جورینگ ءَ دیمگیری کتہ۔ منی سمنجا پیش آتکہ کہ بلوچ ءِ زانتکاراں وتی بلوچی ہیال گوں وزمنیں سیاہگاں نبشتگاں، ہما سیاہگے کہ ابید چہ وتش کسے دگراں نہ زانتہ۔ بلے الحمدللہ مروچ کساس 70 سالیں کہ مئے راج ءِ زانتکاراں یک رہبندے پہ بلوچی زبانا دیما آورتہ کہ راج ءِ گیشتری ندکاراں منتہ۔ ما اے 70 سالا کہ بلوچی لبزانکا بہ وت یک سیاہگ و رہبندے دیدہ، کم ہم بلوچی لبزانک دیما نہ شتہ۔ بزاں مئے لبزانکا تاک و ماہتاک و سالتاک و سالدر بہ وت دیدہ و وانگی، تامر، لچہ ماں درستیں تہراں، نبشتانک، آزمانک، کسمانک، گدار، گیدی کسہ، لبز بلد و وانگی بہ نوک باہنداں دیما آتکہ۔ و اے بہ اے کوہنیں زبانا کہ پیسرا ہچ یکے چہ ایشانی نہ بیدہ، یک بے متیں دیمروی یے۔ من الماں کہ گوں اے واہگ و واہشتاں کہ ما مئے نوک آیوکیں راج ءِ زہگاں بہ وتی ماتی زبانا گندگ بیہ و گوں اے نوکیں رسانکدراں کہ ما شمئے زمانگا پیداگاں و اے دنیا اش چو کہ یک کلگیا نز آورتہ، چد و گیش بلوچی لبزانک گیش چہ پیشا دیما شت کنت، انشاءاللہ۔ جی واجہ مولانا، انچو کہ ما شمارا لبزانک باروا جست کت، واجہ شما بلوچی لبزانک نیمگا کدی اتکگ ات؟ بلوچی وانگ و دربرگ ءِ حب و واہگ چون شمارا بوتگ؟ سلامت بات ئے واجہ استاد میر علی جمعہ زامرانی صاحب۔ منی ہیالا ہر بلوچ زہگے چہ ہما چکی و زہگی ءِ وہدا گوں بلوچی لبزانکا پجی و ہمراہ ایں۔ ہالو، لیکو، نازینک و لچہ ماں اہدی تہراں، چاچ و بتل، بلوچی گیدی کسہ، ماں ہر بلوچ راج ءِ لوگا پہ وہد و گاہ پیداگ ایں۔ پمیشکا ہر بلوچ زہگے چہ کسانیا گوں وتی لبزانک ءِ شئیراں ہمراہ ایں۔ من ہم بار بار چہ وتی کماش و پیرک و ناہوگ و مات و گہارانی دپا بلوچی شئیر و نازینک اشکتگ۔ وہدے من پہ ورنائی رستاں، منی واہگ و واہشت گوں شئیرا گیشتر بوت۔ البت اے زمانگا من گوں پارسی لبزانکا گیشتر گرنچ وارتگ ات، پرچا کہ ما مئے وانگجاہاں پارسی و عربی ما وانتگ۔ منی اولی پارسی لچہ ماں منی 16 سالیا پربند و جمبس بی۔ منی پارسی لچہ ءِ دو وانگی چاپ و شنگ بیتہ۔ اے درگتا من پہ وتی ماتی زبانا ہم پربند بستہ، بلے نہ چوش کہ پارسی زبانا، پرچا کہ منا گوں بلوچی سیاہگا پجار نہ بیتہ۔ وہدے پیش آتکہ کہ من وتی بلوچی نبشتانک وانت کت نہ کرتگاں۔ گڑا منی وشبہتی ایش ات کہ زمانگے آت کہ من گوں بلوچی رہبندا پجار بوتاں۔ اے زمانگا من سیریک ءِ ادبی لبزانک ءِ گل ءِ کارمستر اتاں۔ ہمے درگتا ماں مئے شہرستانا ہر سال یک ہپتگی مراگاہے برجاہ ات و ہر روچ بہ یک چیزے ءِ سرا بندات ات۔ مئے شور و سلاہ اے بوت کہ یک روچ بلوچی لچہ وانی ءِ دیوانے ماں مراگاہا برجاہ دارگ بیت۔ پمیشکا چہ سیریک و جاسک ءِ فرہنگ و ارشاد ءِ نیمگا بلوچستان ءِ زرباری ہندانی شاعر لوتگ بیتاں و کنرک و چہبار و نیکشہر ءِ شاعر آتکاں و ہمے دور و برانی و مارش شرپ دات۔ اے لچہ وانی ءِ مراگاہ بلوچی لچوانی ءِ اولی مراگاہ ماں ہرمزگان ءِ استان ات کہ ماں سیریک ءِ گنجیں بندنا برجاہ بوت۔ چنت بلوچی لبزانک ءِ استاد ءَ ماں دیوان ءَ ہبر کرت، چنت شاعر ءَ ہم شعر وانت۔ اے نوکیں گامگیجے ات کہ ما گوں وتی ماتی زبان ءِ لبزانک ءَ گیش چہ پیش ءَ پجار و ہمراہ بوتیں۔ من زوتا ہمے رہبند کہ سید ءِ ناما ایں، سید ظہور شاہ ءِ ناما ایں، و واجہ ءِ کتاب ءِ سرا ہمے رہبند یاد گپت۔ ما انچوش ما بلوچی مراگشاں گڑا ما بلوچستان ءَ، بزاں مغربی بلوچستان ءَ، چو مئے استان جتائیں، گڑا بہر زرت۔ انی چوش انت کہ من ابید چہ بلوچی شعرا شاعری نہ کناں و پارسی لچہ گوشی من یلہ داتہ۔ سلامت بات ئے۔ جی واجہ، واجہ شما اشکنگا شاعری کنیت، جوانیں لچہ و پربند پر بستگ، اے واہگ شمئے دلا چون چست بوتگ؟ جی واجہ میر صاحب، منا لچہ ءِ واہگ چہ چکیا و ہردیا بیتگ۔ من شاعرانی لچہ دپگال کرتگ انت۔ ہما چکیا شاعرانی مجلساں وش بوتہ۔ ہنچوش کہ من گوشت، وہدی کہ منا 16 سال ات، من یک لچہ بہ پارسی جمبس کرت و انشاء کلاسا بہ وتی استادا پیش داشت۔ واجہ منا باز دلبڈی دات و من باز گلان بوتاں۔ گڑا ما عباسی بندن ءِ لبزانکی گلی ءِ ہپتگی دیوان ءَ ہوار بوتاں۔ بازیں وہدے نہ گوست کہ منی لچہ ماں ماہتاکیا چاپ بوت۔ اے درگت ءَ من گیشتر پہ پارسی رم لچہ جمبست و پربند کرتگ۔ اے پرا گڑا من چنت بر داد گپت و ماں ہرمزگان ءَ بہ شاعری نامدار بوتاں، چوش کہ منش بہ مزن رہدربر، بزاں رہبر معظم انقلاب ءِ شاعری دیوان ءَ کہ ہر رمضان ءِ نیام ءَ برجاہ بیت، لوٹت و من اودنا منا شرپ حضور رست۔ بلوچی شاعرانی شعر اے زمانگ ءَ من وانتگ و گوش داشتگ انت۔ چہ ایشاں گیشتر منا واجہ مراد ساحری لچہ باز دوست بیتگ انت و اے واہگ ہنچو روان انت گوں مئے ماتی زبان ءِ لبزانک ءَ۔ سلامت بات ئے۔ جی واجہ مولانا علی شاہ و ماہگیر، سلامت بات ئے کہ شما جستانی پسو دیگا ئے۔ واجہ وتی لچہاں چہ یک لچہے بگوش کہ شمارا وتا دوست بیت۔ جی واجہ استاد میر صاحب، منا و ہر شاعریا وتی درستیں و دراہیں لچہ و دوست باں، بلے من یہ لچے ندر کناں پہ شما و شمئے گوشداروکاں۔ گماں جدگ و ہلدگ گلانی باڑیگیں۔ گماں جدگ و ہلدگ گلانی باڑیگیں، شمشتگے ہما وشی دمانی باڑیگیں۔ تو شے ہلی مگوش منال کہ ستکگاں دالاں۔ تو شے ہلی مگوش منال کہ ستکگاں دالاں۔ نہ ما نہ ستکگیں، نہ مئے پرانی باڑیگیں۔ بیا کہ دیم پہ دیم ببیں مقیمی بنجاہاں۔ بیا کہ دیم پہ دیم بیں مقیمی بنجاہاں، ہلاک ما شمئے و مکرانی باڑیگیں۔ چہ کاروان کہ گوست و جہلگویں کدنت سرتر، چہ کاروان کہ گوست و جہلگویں کدنت مابر، بہ بنگلان بچر کہ شادہانی باڑیگیں۔ بہ ہاترا تئی و شاعرانی وشاتکاں، بزاں گڑا چرگ و چرگانی باڑیگیں۔ پدا کہ شپ پلد و ماہکانی دیما آتک، پدا کہ شپ پلد و ماہکانی دیما آتک، گڈا تئی لدگ و ملگانی باڑیگیں۔ گمان جتگ و ہلتگ گلانی باڑیگیں، شمشتگی ہما وشی دمانی باڑیگیں۔ سلامت بات ئے واجہ، انچو کہ شما مئے جستانی پسو ءَ یک پہ یک ءَ دیگ ءَ ئے۔ واجہ، شمئے لچہانی وانگی بزاں کتاب سرجم انت؟ شما شنگ کتہ یا نوکی سرجم کنگ ءَ ات؟ و شنگ کنگ ءَ کدی دلمانگ ات؟ جی استاد علی جمعہ زامرانی صاحب، منی بلوچی لچہ یک وانگی بنت، بلے انگت من پہ چاپا رد و بند نہ کتگاں۔ البت منی یک وانگی بہ بلوچی چاپ و شنگ بیدہ کہ نیکراہی پرائیں و رجانکے چہ عربیا پہ بلوچیا، بلے انگت منی لچانی کتاب چاپ و شنگ نہ بیتہ۔ البت پارسیا انچو کہ من گوشت، منی دو لچہ، دو وانگی چاپ و شنگ بیتہ۔ سرجما منی ہفت وانگی بہ پارسی و بلوچی شنگ بیتگاں۔ سلامت بات ئے۔ جی واجہ، لک منت کہ شما مئے پسو دات۔ واجہ، شما ہند و دمگاں بلوچی ماتی زبان ءِ جاورحال چون انت؟ سلامت بات ئے میریں بلوچ، واجہ استاد زامرانی صاحب۔ منی ہیالا بلوچ ءِ راج بلکہ ہر راجی آئی گہتری دود و ربیدگ زبان ءِ پاریزگ ایں۔ ہر بلوچی ما ہر کند و گوڑیا کہ بوی الما وتی زبانا گوں سرئے زورا پاسپانی و دیمپانی کنت۔ مئے نیمگا اگہ کہ بری دود گار بیدہ، بلے زبان وتی جاگہ ءَ اوشتادہ۔ اے زبان اگہ کہ ما کرنانی ہیر و دراپا دری زبانانی آماچ بیدہ، بلے وتی دروشمگی داشتہ۔ بہ درور مئے کلگا کہ انی گیش چہ 2000 مردم ءِ مستری کلگیں ما گیاوانا، درائیں مردم وتی مادی بلوچی زبانا ہبر کناں۔ من وت ہر گوشتانکے بل جمعہ ءِ گوشتانک بہ بی، بہ بلوچی پیش داراں۔ سلامت بات ئے۔ ہنچو اے سرحالی نظام۔ سلامت بات ئے۔ جی واجہ مولانا، واجہ اے ہنوگیں جاور حالا شمئے ہند و دمگاں بلوچی زبان وانینگ بوگا انت و بلوچی زبان ءِ بانداتا شما وتی ہند و دمگاں چون گندیت؟ استاد جان، مئے ہنداں انگت بلوچی زبان وانینگ بیگ نہ انت۔ ابید چہ واتساپی و تلگرامی درگاہاں دگہ ہنچیں جاہے نی کہ اوداں بلوچی وانینگ بہ بی، بلے بلوچی ءِ باندات مئے ہند و دمگاں روژنا ایں۔ روچ پہ روچ راج ءِ واہگ پہ بلوچی ءِ دربرگ ءَ گیشتر بیگ ایں۔ البت لہتے چہ مئے ہندانی زانتکاراں گوں بلوچی سیاہگ ءِ رہبند ءَ گارد گپتہ و پہ نازانتی اے رہبند ءَ نہ منوک انت۔ و یک منانکش ایش انت کہ اے مئے گالوار نہ انت و پاکستانی انت و ہنچیں گپ کہ البت اے ردی گپ انت۔ البتہ کرزی ہم رہبند ءِ منوک انت و بازینیا ہم بلوچی سیاہگ ءِ وانگ و نبیسگ چہ ہمے واتساپی دیواناں در برتہ۔ ہاں۔ منی واجہ علی شاہو ماہیگیر، واجہ شما سید ظہور شاہ ہاشمی ءِ راستیں سیاہگ ءِ باروا چے گوش ات؟ سلامت بادے استاد زامرانی عزیز۔ مئے ہنداں داں منی یادا بلوچی وانگ و وانینگ نہ بیدہ۔ مئے نیکراہی وانگجاہ ہم ما بلوچی ہنداں نہ بیدگاں۔ و آشونی مستر و کستر بلوچ نہ بیدہ و بلوچیش نہ زانتہ۔ پہ ہمیشا اے پرا ہچ کاری نہ بیدہ۔ البتہ بلوچی شعر و لچہ جمبستے و دفگالے مجت بیدہ۔ بلوچونی، بلوچ ءِ یک ہما دوستواہی دود و ربیدگ ہمے شعر و نازیک ایں۔ و تا انی ہنچیں۔ و برے ہمے نیمگ ءِ شاعراں وتی پربند بہ وتی وانگ ءَ و زانگ ءَ گوں وساچی سیاہگ ءَ نوشتہ۔ من و پیسرا کہ گوں بلوچی سیاہگ ءَ پجار نہ بیتگوں ہم وتی شعراں بہ وتساچی دروشمگی ءَ نوشتہ کہ پیش آتکہ کہ گڑا ہم ونوں نہ تونتگوں، وانت کرت نہ کتہ۔ جی منی واجہ علی شاہو ماہیگیر، واجہ شما سید ظہور شاہ ہاشمی ءِ راستیں سیاہگ ءِ باروا چے گوش ات؟ سلامت بادئے واجہ استاد۔ سید ظہور شاہ ہاشمی منی نزا بلوچی زبان ءِ یک ائمہ ءِ، بزاں امامے، پیشوکے، امام در، مثلاً ما ہستیں امام در حدیث، امام در لغت، امام در قرائت۔ خو اے واجہ ءِ جہد ہنچو منی دیما پیداگیں و واجہ ءِ جہد بہ بلوچی لبزانکا، البت بلوچی زبان ءَ ائمہ است باز۔ او واجہ ءِ جہد بہ بلوچی لبزانکا، بہ بلوچی گالانی درگیجگ و لبز بلد ءِ تہینگا، بہ بلوچی شعر و لچہ ءِ نوکیں تہرانی دیم ءَ آرگا و ہاس ہاس بہ بلوچی سیاہگ ءِ رہبند ءِ تہینگ و راستیں سیاہگ ءِ پیش دارگا بے مت و بے دروریں۔ واجہ ءَ گوں وتی زمانگ ءِ بلوچ شاعر و زانتکار و جہدکاراں، چہ آشاں کہ پیسرا جہد اش کرتہ تا بہ واجہ ءَ رستہ، چہ واجہ ءِ وتی زمانگ ءَ، اے بلوچی لبزانک ءِ مستریں جیڑہ بزاں سیاہگ دیما آرتگ، ہنچوش کہ اے جہد انی دیما جنزانیں۔ سلامت بادئے۔ وژنام بات ئے واجہ مولانا۔ واجہ یک جستے کہ اے جست من گوں باز ندکاراں کتگ۔ آ جست ایش انت کہ شما عربی 12 آب و نامانی باروا چے گوش ات کہ اے آب دور دیگ بہ بنت و درستیں بلوچی گالوار و نام چہ ہمے 25 آباں نبشتہ کنگ بہ بنت یا اے آب زورگ بہ بنت؟ اگاں زورگ بہ بنت، اے آب کجام بن تواراں کارمرز بہ بنت و کالبا آرگ بہ بنت؟ چیا کہ اے آب ہچ بلوچی بنگیجی گالی ءِ بن تواریں آباں کارمرز نہ بنت۔ اے باروا شما چے گوش ات؟ سلامت بادئے واجہ استاد زامرانی۔ بچا، بلوچی آب ہماشاں کہ ما بلوچی کوہنیں گالاں استاں۔ اے 12 آب حالا ہر چینچوک ہچ پیما ما بلوچی زگریں گالاں گندگ نہ باں، بلے یک گپ ایش انت کہ مروچ زباناں چہ ہمدگرا رنگ زرتہ۔ ما برے چہ بلوچی گالاں لہتے چہ اے آباں انی باز کارمرز بیگیں۔ سیومی گپ ایش انت کہ بلوچ راج یک قومے کہ گوں اسلاما دیریگ و سکیں سیادی ہستنی۔ ما باید بلوچ ءِ ہمکے تک و کومداناں دیم پہ وتی ماتی زبانا بلوتیں و چوش نہ بی کہ مزنیں بہرے چہ ما شمئے راجا بہ اے ہاترا چہ وتی لبزانکا زبہر باں۔ اگاں بہ من وت بہ بی کہ اے آب ہچ پیما ما بلوچی گالاں نیستاں و ما بلوچی گالاں نباید کارمرز باں۔ بلے چوش کہ پیداگیں بازینیا اے گپئے منگئے پاہار نی، پمیشکا داں وہدے کہ مئے راج سرجما بہ اے سرحالا نرستہ، بیت کن کہ اے آب ما ہما عربی گالاں کہ گوں نیکراہ و اعتقاداتا سیاداں زیرگ بن، داں کہ انشاءاللہ وہد وت اے جیڑہاں گیش و گیوار کن و درائیں مہلوک سرحال بن کہ آپ مئے وتی زبان ءِ آپ، اے آپ نہ انت۔ و ما پہ وتی زبان ءِ دیمروی ءَ باید کہ وتی آباں کارمرز کنیں و دری زبانانی آپ چوش کہ دنیا ءِ آ دگریں زندگیں زباناں کارمرز نہ کنیں۔ سلامت بات ئے۔ سلامت بات ئے واجہ مولانا علی شاہ ماہگیر کہ شما وتی جستانی